شادی تھی تے میں خود کسی کرے با گھر آ رہے با جی تک بیستی کرے نے کٹے نے او میں خود کسی کرے دا پی میرا لے میں کہو لو گالی کر دین کہو لو گالی کر دین بیر والی مزدور سی گرا کر میں خود کسی روٹی ٹائم تے نہیں میں خود کسی کرا لڑائی ایو دی ماں